سلام متعني هابلي كبرانن كمي كنيخم ازي مدوراينا ايو مدوراينا كل غزي حمص كاب ساعه 10 تخلته كساب ساعه 1 نقرو مدويو بتلي اب هاغراوي كمون علم لخاوي زعباتاتنا ايهن مهينا تبالنا مس غاشانا صانحيت خنغبرنا حزون مسانا صانحيت كنخون سنايت منيتنا ايو كعب سلام زها ورحم صنح سلام ديو سلامينا صبو مجمرستي بملئشم كان كمون سرح مدام كان جمرستي سمي كبروم صقاي يبحال ممر كبروم صقاي ياو موياي كمت شمي ياو ممري ممر طرح زيكونس ياو تزمن زمصو ناي artificial intelligence سراحتي استفرالي سراحتي موكري كموكر حليفه خاص زلو حدش نغرات ناب ميديا نخمص نبعلي ونقلي ونهتقنكو يسرحي مال سلاز ممهرن بعلمين تكنولوجي صبو ابز مجمراون كم نمتقاس زمكركو سي artificial intelligence ወይ ደሞ ሰብ ሰራህ አስተውሎታይ ማለት እስቲ ቡን ጀምር صبو ብዙሕ ሰብ ዝሓቶ ሕቶ እንዲ artificial intelligence ወይ ከዓ ሰብ ሰራህ አስተውሎት ኢልና ተፈላለየ ትርጉም ከሎ ይኸዲ ግን artificial intelligence ብዙውን ብዙሕ ሰብ ስለ ዝራዳዳ ታይ ማለት እዩ ልክ ከምዚ ቆልዓ ተወሊዱ ቆልዓ ምስተወለደስ ታይ ዝገብር ሓድሽ ሓሳባት ካብ ከባቢ ይመሃር ተምሂሩ ከዓ ተፈላለዩ ክእለታት ይሙክር በሓደ ግዜ እንተነ ይገብር artificial intelligence ከዓ ካብቲ ናይ 1950 ዓመተ ምህረት ጀሚሩ ናይ አለን ዝበሃል ሰብ ማሽን خمخاخر كله ካው ጀሚሩ እንዳማዕበለ ዝመፀ ልክ ከም ቆልዓ እንዳተምሃረ ዳታ እንዳሰብሰበ መጽዩ ኣብዚ ሕጂ ዘለዎ ደረጃ ናው ክናአቱ ኢና ስለዚ ሕጽር ብዝበለ ግን artificial intelligence ማለት ከም ቆልዓ ዳታ ክስብስብ ዝኽእል ዴታ ከም ቆልዓ ፕሮሰስ ይገብር አካባቢው ተተዋበ ዳታውን ፕሮሰስ ይገብር ዝኽእል ኣብዚ ሕጂ ደረጃ ዘለው እንድሕር ሓቲት ካን ከዓ እቲ ዳታውን ኢንተርፕሬት ገይሩ ሪዝን ክህብ ዝደለኻዩ ስራሕቲ አፕሊኬሽን ክቀይር ዝኽእል ያው ልክ ካብ ቆልዕነት ጋር ዕብየት ዘሎ ማንነት ናይ ቆልዓ ክትግብር ዝኽእል ማለት እዩ ጽቡቅ እምባር ብዛዕባ artificial intelligence መተውዚ ካብ በልና ኣብዝሕ ሰዓት artificial intelligence ዘመን ዘምጾ artificial intelligence ኣምታይ ብርኪ በጽሑ ይርከብስቲ ኣብ ዝውን ተብራሃር ሃለ ይደለ እስቲ ያው artificial intelligence ብጣዕሚ ብዙሓት ደረጃታት እዩ ከም ተቀዲመ ዝነገርኩ ብዙሓት ደረጃታት እንደሓለፈ ይመጽዩ ናላት ካብ 1950 ዓመተ ምህረት ዚ አላን ተርኒንግ ዝበሃል ሰብ ዱ ማሽንስ think ዝብል ሓሳብ ልዕሉ ማሽንስ ክሓስቡ ይኽእሉ ዝብል ሕቶ ልዕሉ ንሽይ ሙኻኽር ነይሩ ካብ ቀፂሉ 1956 ዓመተ ምህረት ዝኾነ ኮንፈረንስ ናይ ኮምፒውተር ነት ኮንፈረንስ ተኻይዱ ነይሩ ካው በዓለም አቀፍ ደረጃ ቶም ማሽናት ካብ አባካስ ጀሚሩ ዝስርሑ ነገራት ዳታ ተወሲኽዎ መስራሕ ተጀሚሩ ማለት እዩ እሱ ብጣዕሚ ናይ ፕሪሚቲቭ ዝበሃል ደረጃ እዩ ማለት ምንም ፋንክሽን ዝገብር ነገር አይኮን አምቢሽን ጥራሕ ነይሩ ካው ቀፂሉ ኣብዚ ሞደርን ዘለና ዓለም ማለት አመንጎ ናይ ሂስትሪ ከይኮነ ከምበር ዝሕል ኩናስ ዝበሃል ንሽተይ ናይ ኢኖቬሽን ኣዝሓሒልዎ ነይሩ ኣብ 70ታት 80ታት ብዙሕ ኣይነበረን ካብ 1990 ዓመተ ምህረት ግን ናብዚ ዘሎ ናይ ቴክኖሎጂ አድቫንስመንት ግን ብጣዕሚ በሰፊሑ ክስራሕ መጽዩ ስለዚህ ካፍቲ ዝማዕበለሉ ካብ 90ታት ካብ 2000 ጀሚሩ ዝማዕበለሉ ግን ሰለስተ ደረጃታት ሓሊፍ እዩ ብዙሕ ናይ ሰሙያ አይቲ እሱም ዘውግዑ ንሕና ውን ባዕልና ዝተማርናዮ እንትን ማለት እዩ ስለዚህ ናይ መጀመሪያ ደረጃ ዚ ናሮ artificial intelligence ዝበሃል ወይ ከዓ artificial narrow intelligence ተባሂሉ ጽዋዕ ማለት እዩ እሱ እንታይ እዩ ኮምፒውተራት ብዙሕ ዳታ ምስተሸከማ ብዙሕ ዳታ ምሽካም ጀመራ እንታይ እንገረን በጣም ኮሌክት ዝኾነ ኣብ ዓለም ዘሎ ዳታ ተሰብሲቡስ ኣኻፍቱ ዘሎ እንዳተወሰደ ዝኾነ ሪአክት ምግባር ጀሚሩ ማለት እዩ
استوست خوينكا جوجل مصيو جوجل بزعبه حد ነገር ሰርች ትገብርሞ ማዓ ዘርግፍ የብለልካ ማለት መሪጽካ ስኻት መርጽ ለካ ማለት ቀጽሉ ጎግል አሲስታንት ንሽተ የማሐሸሙ አሲስታንት ኸዓ ናትካ ተእትወ ጽሑፍ ሪዩ ተመራጽስ ንሽተ ድራፍት ገለ ይቀምጠልካ ማለት ተስተውስ ቅድሚ 10 ወይ ምናልባት ቆልዓ ኒርካ አይቶ ካው ቀጽሉ እዚ ትራዲሽናል ዝኾነ እንትን ቀጽሉ እንታይ ይመጽዩ እዚ ጉግል ማፕ መጽዩ ጉግል ማፕ ሕጂ ዘሎ እዩ ሰርች ስካን ዝተገበረ እዩ ሳተላይት ኮምፒውተር መጽዩ ማለት ስለዚህ እዚ ናይ ናሮ ዝበሃል ዝተወሃቦ ሪአክት ክገብር ዝኽእል ቀጽሉ እቲ ካልኣይ ደረጃ ዝበሃል እዩ መጽዩ እሱ ከዓ ዲ አርቲፊሻል ጀነራል ኢንተለጀንስ ዝበሃል አርቲፊሻል ጀነራል ኢንተለጀንስ እሱ ከዓ እንታይ ምግባር ጀሚሩ ዘፈላለዩ ሳይታት ሰብሲቡ ዝተፈላለዩ ዳታ ዝተፈላለዩ ዘለው ዳታ ሰብሲቡስ እቲ ንሕና ኮፒ ፔስት ምናምን ገብሮ ነበርናስ ባዕሉ ሳመራይዝ ገይሩ መቅራብ ጀሚሩ ማለት እዩ ናላስ ናይ መጀመርያ ብርክ ናይ ቻት ጂፒቲ እሱ እዩ ማለት መጀመርያ ቻት ጂፒቲ ክመጽ ከሎ መሰል ነገራት ዝነበረ ደረጃ ጀነራል ዝኾነ ነገር እዩ ተሓቶ ይጽሕፈልካ ድምጽ ተእትወሉ ሪስፖንስ ይበካ ማለት ቀለል ዝኾነ ጀነራል ዝኾነ ነገር እዩ ካው አፍቲ ናይ ሕጂ ዘለናዩ ሕጂ ንጅምሮ ዘለና ብጣዕሚ ከም ውሕጅ ዝዘንብ ዘሎ ሳልሳይ ደረጃ ከዓ እዚ ሱፐር ዲ አርቲፊሻል ሱፐር ኢንተለጀንስ ዝበሃል ማለት እዩ እዚ ምናልባት ሰማዕትና ንእሽተይ ግራኽ ከኣቶም ይኽእል ማለት ምክንያቱ አይ ዶንት ኖ ከመይ ለኸም ዝገልጾ ዝናይ ሕጂ ግን እንታይ ክገብር ዝኽእል ኤጀንት ነገር ኣለዎ እዩ ኤጀንት ማለት እንታይ ትደሊ ኢልካ ተሐስበሞ ንኤአይ ተሓቶ ስለዚህ ዌብሳይት ሰርሐልካ ፕላን ይሰርሐልካ ዲዛይን ይገብረልካ ስለዚህ ናብነት ሓንቲ ኤግዛምፕል ከቀምጥሞ ናይ አዲስ አበባ ናይ አየር ኩነታት ክፈልጥ ደሌ በረራ ኣለንሞ ኢልካ ሓንቲ ጽሑፍ ተእትወሉ ማለት እዩ ስለዚህ እንታይ ዝገብር አፍቲ ኢንተርኔት ዘምጸልካ ማለት ኣይኮነን ዳታ ጥራሕ ኣይኮነን ዘምጸልካ ናይ አዲስ አበባ እዚ ናይ ክላይሜት እንትን ዝገብር ቦታ አው ናቶም ዌብሳይት ያቱ ካብኦም ሓበሬታ ይወስድ ዘመነ ሓበሬታ ወሲዱ ዘሎ ኩነታት የጽንዕ ንሽተ ጽሕፍት ይዳሉ ብውሽጥ ማለት እዩ ካብኡ በኢሜይል ለኣኸለይ እንደኸልከዮ ናብ ኢሜይልካ ኸይዱ ሓሪፍ ዝኾነ ኢሜይል ሪስፖንስ ይጽሕፍ ጽሒፉ ብስልክኻ ኖቲፋይ ይገብረልካ ማለት እዩ ስለዚህ እንታይ እንባል በቀሊሉ ንምረዳ ሪዝን ምግባር ሪዝን ጥራሕ ዘይኮነት በቃ ዝኾነት በሓንቲ መስመር እቲኻስ እትትደልዮ ነገር ማለት ንኣብነት ሓንቲ እንድሕርሓዚትካን ናይ ጋዜጠኛ ሞያ ናታትኩም ሞያ ንኣብነት ኦኬ ብጣዕሚ ብዛዕባ አርቲፊሻል ኢንተለጀንስ ዜና ከቐርብ ደሊ ነይረ ለማዓንቲ ኢልካ ትህቦ ስክሪፕት ጽሕፈልካ ፎቶ እንድሕሪብካዮ እውን ልክዕ ንዓኻ ተኪኡ ከንብብ ይኽእል ድምፂ እትብ ፖድካስት ይሰርሕ ንሰባት እውን ምናልባት ሕቶ እንድሕር ጥሒፎም መልሲ ይቦም ማለት እዩ ስለዚህ አኩሉስ አክቲቭሊ ክሰርሕ ዝኽእል እዩ ማለት እዩ ምናልባት ሰባት ካብ ዝቐጽሉ ኣብናት ሹር ግን ሲንቴቲክ ዝበሃል እውን ራብዓይ ደረጃ ክመጽእ እዩ እሱ ኖርማሊ ምስ ኣቑሑ ምስ ፍሪጃት ምዝራብ ኮሙኒኬት ምግባር ዝብል ንመጻኢ ፊቸር ዝሕሰብ እውን ኣሎ ሲንቴቲክ ኢንተለጀንስ ምናልባት ቀጻሊ ብዛዕባኡ ንዕልን እዞም ሰለስተ ደረጃ ግን ያው አድሬስ ገይረ እየን እንድሕር ኮይነ ማለት እዩ አርቲፊሻል ኢንተለጀንሲ ንሪኦ ኣለና ኢና ኦልሞስት ሰባት ተኪኡ ክሰርሕ ዝኽእል ቴክኖሎጂ ፈጠራ ከም ዝኾነ ያው ታብርህርሆ ነርካና ጽቡቕ እዚ ካበልና ባህላዊ ወይ ደግሞ ትራዲሽናል ሰብ ሰራሕ አስተውለትና ሕዝብ በፂሕና ዘለና ከዓ ወኪል ወይ ደግሞ ኤጀንት እንብሎ بخمين أنا فوليوم نخلصتي مسارته وفلالا من أي كده من اللوم زلوا وفلالا يستعيو دست بالله حتى حديث كاندي actually أقدم مستزبلو زنا مركي تحازنيو توم زحلفهم درجات هسه زحتت كاني توم 4 يوم جن كم تيجمر كم 9 جميرو زلوا إيه نجرا كسلست عينات مالتي حج عام من تيخفلوهم لو تي ايجنتيك نا تراديشنال له حسب تي قدم 5 عام زنبره اكايداس كم تراديشنال له مو مالتي ابزيا بحصير المقمات كما يمغلصلكا مسيلكا تي تراديشنال زبحال توتالي تراديشنال زخونه اي اي نمبال لا يكونن
ትራዲሽናል ዝኾነ ናይ ሰብ ንክኪ ኣለዎ ናይ ሰብ ምንኽኻ ኣለዎ ንኣብነት ዌብሳይት ክሰርሕ ተደሊኻ ሕጂ ኣብዚ ኤጀንቲክ ዝኾነ ባዕሉ ኮድ ይገብረልካ እዩ ኣብቲ ትራዲሽናል ግን ኮደራት ነይሮም እዮም ኮድ ዝገብሩ ሰባት ነይሮም እዮም ስለዚ ኣብቲ ትራዲሽናል እንታይ ክትሓቶ ከለኻ ጽቡቕ ሕቶ ክትበለካ ጽቡቕ ውጽኢት ንኽበካ ማለት እዩ ስለዚ እቲ ትራዲሽናል ብሓፂር ነጥብ ንምቕራብ ናይ ሰብ ተሳትፎ የድልዩ ናይ ሰብ ኤዲቲንግ የድልዩ ናይ ሰብ ኢንቮልቭመንትስ ብሰፊሑ ነይርዎ እዩ ኣብቲ ኤጀንቲክ ግን what do you want from the AI እንታይ ኢኻ ትደሊ ኢልካ ምሕሳብ እዩ ሰብ ኣብዚ ሕጂ ሰዓት ትዝደልዩ ክሓስብ ዘለዎ ንኣብነት ብዛዕባ ኣነ መምህር ስለ ዝኾንኩ ብዛዕባ ናይ ጀነቲክ ኢንጂነሪንግ ዝረድእ መፅሓፍ ክፅሕፍ ደልየ ኢለ ሓንቲ መስመር የእተወሉ ማለት እዩ ስለዚ ኣብ ዓለም ላይ ይብረር ዘሎ ሙሉ ዌብሳይታት ፀሚቑ ተሰራርሑ ኢሜጁ ምናምኑ ፕላን ገይሩ እቲ መፅሓፍ ቴብል ኦፍ ኮንተንት ሰሪሑ እቲ መፅሓፍ ቴብል ኦፍ ኮንተንት ጥራሕ ዘይኮነ ሕድ ፔጅ እታ መፅሓፍ ወዲዩ ኣብ ደቂቃታት ይውደልካ ማለት እዩ ናብ ግብርና እንድሕር ከይድካ ናይ ፀባ ናይ ላሕሚ ፀባስ ክሰርሕ ይደሊ እየ ትብሎ ኦኬ ምናልባት ካልእ ትሕቶ ይካሕተካ ዝኽእል እንታይ ዓይነት ኣላሕሚ ኢኻ ተብል ከምዚ ዓይነት ናይ ስዊዝ ምናምን ኢልካ ተሓቱ ሽዑ ፕላን ኣውፅኡ እንታይ ዓይነት ምግብ የድልየን እንታይ ዓይነት መፅለሊ ከተዘጋጅዮ ከለካ ምስቲ ኢሜጁ ኤጀንት ክበሃል ከሎ ትርጉሙ ይርደካ ኢለ ይሓስብ በቃ ንዓኻ ወኪሉ እቲ ክትገብሮ ዝነበረካ ምናልባት ዓመታትና 2 ዓመታት ዝውድእልና ዝነበረ ፕላን ኩለን ወዲኡ እዚ ደ ይሕሸካ ይብለካ እዚ ይሕሸካ 3-4 የማርፀካ ማለት እዩ ሽዑ ዘይትደልዮ ኣውፂኻ ተትደልዮ ትወስድ ማለት ኣማሪፁ ይበቃ ስለዚ ኣብ ቴሌ ኣብ ሕርሻ ኣብ ትምህርቲ ኤቭሪዌር ስለዚ ተፈላለዮም እዚ ይመስለኒ ማለት ጽቡቕ ምምጻእ artificial intelligence بخمي عينتنا خنرد نخل مالت بالتاوي مالت زلوا بالتاوي تسعننا زلوا التاوي ويدمو أو تاوي أستواء صوت هاي مسدستي مزيات تحسكون تقول صديق لي كم تي قديمة زنجركوها AI أبز حجي ساعات أبز أياتو ظرف يلن أنا بز حق زي حتى نسبات كاب أنت يسرح لكم كاب تحتني أبز ظرف زيك صوتكم دريم تجبروات أبز ظرف زيك أنت يلو لكم حتتني بزلهم مالتي سلازي تربحوا زيل كخ زرزر زخ النجار يكونن مالتي فابريكا نتحنس بروجكت بروبوزال كتصحف عامتات ريسيرش بزعوا حد نجار ريسيرش خسرح عامتات دوسد نبرة بدقيقات بساعات يودل كله نورمالي نحنا بتلي أرونا حبش دخام سلنا فوتي إمبر نحنا كنحسب ترح يزلنا كنحسب لنا تنحسبه نجار نطيقه perfect جيرو proposal ديو project ديو design ديو متسألنا السنة بتجبر نا physical مغير كعا ناتنا يخون actually نا physical مغيرون نا robotics كنوصينا robot نوعلو يا بتي أي غير كا سلسرح زي self driving car يا ماكينة بعلن بلا أبزيون سلز جنبرا مالت سلازي أتي طعمو تزي زرزر الكاحيش أب حد سيكتر أب حد زحتت كان سيكتر رجعت أني خوينا زفلتهم 3-4 أي أبليكيشن كنقدر كايخلي أتي قداتو اللو دو نالوت خوينا حتى زخونا ليميتيشن كهلو قدني ياو سب نبعلس ليميتيشن اللي أنا نايب علي ليميتيشن نايب علي نيجاتيف زخونا سايد اللي نايب عليه والسنات اللي خومو اللي نابنت 4 خط سلكه خلي توسننت اي زخلو بروجكتات እንዳሰርሐ زخلو زهاب كايو ድንቅ ገይሩ እንዳሰርሐ ከም ሰብ ፊል ዘይገበር ይኽእል ትትደልዮስ 100% ዘይከም ጸልካ ይኽእል ከም ሰብ ፊል ይገበር ኣብነት ሓውን እንዳተቃጸለ ሕጂ ናይ አይ ሮቦት ሪአክት ዘይገበር ይኽእል ከም ኢልካ እንድሕር ኮድ ዘይገርካዮ ማለት እዩ ተኻላይ ነገር ከዓ ኖርማሊ AI ሜክ ሚስቴክስ ነገር ግን ሰማዕትና ኣብዚ ብደንብ ግልጽ ክንከውን ዘለና من زبز حسحتي فتر زبل أنا بتدقق خد كرلا يدلي
نعمل أبزي استديم كاب مش اللي ترجم أو زخانة جزء خيرنا نيرنا مس حد ناي ك AI وعلمية نشيت خاطئ ناس كنا نيرنا زخانة ترجم مايل نيو السون تايز عركي مسايز كاتعنا مرة سبيو ناي سب ترجميو تعم زبل تسيليو حسيبه مالتي سلازي هبنا يو تودي ترجموا ذا AI هو تاناتنا تترجمت تقرينيا زنبرت كعا ناب أمحرنيا الترجمة نفع تقراويز بحال بدم بستمهارة إيو سلازي تترجم سبعي تسب تترجمة لا تنصرو مالتي هو أبزي أخا أنا ترجمة أمتئيا مالتي سلازي سماين مدرني سينسو نايمني بلص እንዳልኩ ናይ AI ዝበልጽ ትርጉሙ ማለት እዚው ጽኢልናውን ቼክ እንገብሮ ንኽእል ስለዚ እንታይ ማለት እዩ ብደንቢ ፕሮግራም እዩ ማለት እዩ ብደንቢ ፕሮግራም ተገይሪ ተሰሪሑ ማለት እዩ ንምንታይ መስልካ እዚ ሕጂ AI ሲአየን ጥቅም ናይ ሕድ ሰብ ፍልጠት ይኮነ ጥቅም ዘሎ ኣብ ዓለም ዘለው ኣብ ለትግርኛ ክትርጉም ከሎ መብዛሕትኦም ትግርኛ ብደንቢ ኣጽፊፎም ዝፈልጡ ምናልባት 100 200 ሰባት ኢንኮድ ዝገበርዎ ፍልጠት እዩ أتي أب زخونة وطن رخوجن حدا سبي أب حكمنا خم أب حكمنا حجي عالم زلوا دكتورات زرحوا ريسيرش سوت تقيمنا أنا زميل لسنا زلوا والدي سلازم مسحر حساب كانوا ودادرو بجراش هنا زين خيل سلازي أبزي كسبي بالسيلنا كندك سلازي جبنا لأن ما بالي سلازي من الوقت تن ليميتيشن عمون قلت لي لك تن ليميتيشن هذا لك هذا لو كم سب فيل زي جبري خيل كم سب رياكت فيزيكال لبيسو رياكت زي جبري خيل نابنت تي خونات أيرون نايتي خونات أير تصنع لك كبابي ناب إنترنت كونكتد زخانة تزيليو لحد كاب كمبيوتر وتعزل لهم كاسي زي كفلتي خيل مس كمبيوتر تنخخ أنا جرجنا بعالم زلو لايبرر تقيمه بتعمي بزحنا جرك سرح خيلي مسرتاوي حسرتات سبسرح استوبلت ወይ ደግሞ artificial intelligence እንሉም ነገራት እንመን ይምስቲ ከመን አንገልጸው هو ተም መስረታዊ حسرتات ዝበሃሉ ሓደ ሰብ ትምንቅስቃስ ተሐስል ማዕሉ ከም ሓደ ናይ ላይፍ ናይ ህይወት ጽቡቕ ተመክሮ ስለ ዝሐስብ መብዛሕቲ ሰብ እሱ ክደል ይኽእል እሱ AI ዘይ ክገብር ይኽእል ካልኣይ ነገር ተም ሕጽረታት ከዓ ስሕተት ይፈጽም እዩ ስሕተት ይፈጽም ይዝበሃል በየናይ ደረጃ እዩ ዝብል አንተ ወቅም ይጠልካ እንዴ ግን ስሕተት ለዩ you have to check ምግባር ግዴታ እንገብርለና ማለት ግን ምሰብ ተወዳደር መስሕድ ሕሳብ ይዘ ምሰብ ዓለም ዘለው ምሁራት ይኮንኩን ዝለካ ዘሎ መስሕድ ሕሳብ ክወዳደር ከሎ ያው ናይ AI ስለዚህ ስሕተታት ክንሕዝ ንኽእልና ካልእ ፊዚካል ለቢሱ ሮቦት ተዘይጌርካዮ እንቀሳቀሰ ይኽእል نالات كالوت سنتن كعاد ناي سايبر سيكوريتي ونيجاتيف فنتن اللوي مالت بعلو خكلا خلي خلينا أبنت كالي ناي سايبر تخلا خالي تزيق ميت كالوس هذا برنامج زجور كاي نجار ناي جدًا كالي زكلا خال هكى يجبر جلا سب حجي زخنا زجود سب زخد نجار كم أخلو ملتي خالي تلاز بروتكت زجبر كت سايبر سيكوريتي زبال كت جبر لك زين 4 أنتنا limitation والد. محبرسبنا بتلي أو زي أو هجرنا بزعوا artificial intelligence بزح جنزابة زي ولا محبرسب يزلنا سلزي artificial intelligence حدا يخم جراء غيره يخم مالت كتفني عينت هم عينت تحساتات له يسمع يرينا سلزي محبرسبنا أو artificial intelligence زلوا وربحها مو زخنا جنزابة نكلو تأخ قبر زلوا مثلي نحن بتعمينا تعرفنا بايزوي علم حديقتنا سوقي معه بتعم بزح تعاطفهم نيو كوناس تعاطفهم خيرهم يوم زلونا حلف حلفوس أب هو زنورو لخونتات فتيرهم يوم المست بزحهم ولا تزبصح تزدلوا بوتاتاتون سرشنا قوريهم تزبصحون بزحهم ولاونا نحنا جناينا AI تبعلت له خم دنجاز عينتي هنا خطفنا يو زيتا يقول هم عينته تحسسات لما حوسنا لنا
እዚ ነገር እዚ بدن بمحاورسنا جنزابه نخلو artificial intelligence ናይ ደቂ ሰባት ስራሕ ዘቅልል ምዃኑ ዕሙቅ ገንዘብ ንخلو مسي ተኣኻት ምዕድሲ هو ብጣዕሚ حريف حتያ كل ሰብ ክፈልጦ ዘለዎ ስለ ዝኾነ ማለት እዩ ቅልል ብዝበለ ቋንቋ ግን ንሕና ንድኻም ተፈጠርና ንዓወቲና ተፈጢርና ኖርማሊ ካብ መጀመሪያ ካብ ፈጣጥራና እምበር ክንደክም ክንሳቀይ ኮናን ስለዚ ሰብ ከዓ ብዙሕ ግዜ ዝሓምም ዝሳቀ ስራሕ በዚሕዎ ጭንቅ በዚሕዎ ስለዚ ቴክኖሎጂ መጀመሪያ ታይ ትርጉሙ AI ሓደ ቴክኖሎጂ ስለ ዝኾነ እንደውም ዓለም ዝመርሕ ዘሎ ቴክኖሎጂ ስራሕ መቅላሊ ካሊ ዴፊኒሽን ከምጽኦ ይኸሉ ስራሕትስ መቅላሊ ንኣብነት መኪና ሰብ እንዳ ዘወረ ማንጃ ፈቃድ ውጽኡ ይኸይድ ነይሩ ሕጂ ብዘመነ AI ግን ባዕላ ዓባይ ሰበይቲ 980 ዝኾነት ኣትዩ ኣብ ዝደለየቶ ቦታ የብጽሓለ ማለት እዩ እዚ ድኻም ቀኒሱ ስራሕ እውን ቀሊሉ ማለት እዩ ናው እንድሕር መጽና እዚ ቶፕ ዝኾነ እንትን እዩ ኣብነት ዘን ኣብ ሕርሻስ ፀሓያይ ኬሚካል ምግባር ነዚ ሓመድ ይበላሽ እዩ ሓመድ ብጣዕሚ ዝጎድኦ ዝበሃል ነገር ነይሩ ስሕጅስ ብሌዘር ገይሩ ነታ ፀሓያይ ፈልዩ እንዳወقع ዝጽህዩ ማዓት ንርእለና ማለት እዩ እዚ ጥራሕ ይኮን ኣብ ትምህርትስ ናብነት ኣነ ሕጂ መምሬ I'm not perfect teacher ማለት ፐርፌክት ይኮንኩን እቲ መጽሓፍ ኣፕሎድ ጌርካሉ ነቲ AIስ 24 ሰዓት ንሓደ ቆልዓ ከምህር ይኽእል እዩ ብምንታይ ዘምህር ብድምጺ ብምስሊ ብኦዲዮ ዚ ፖድካስት ቆልዑ ሓጸርቲ ናይ ቲክቶክ ዝመስል ገለ ገይሩ ኩሉ ነገር ከምህረልካ ይኽእል ስለዚ እንደውም ንሕና ከምዚ ክንሓስብ ኣለና ድሒሩ ዝመጸ ጸጋ ወይ ከዓ ሌት ካመር ኣድቫንቴጅ ዝበሃል በእንግሊዝኛ ማለት ድሒርና ኢና ካብ ቴክኖሎጂ ግን ዳርጋ ብነጻ ሓቢርና ክንጥቀም ዕድላት ፈጢሮምልና ኣለዉ ዞም ዝፈጠርዎ ሰባት ንዖም ስለ ዘድንቕ ማለት ስለዚ ናይ ግድን ናከምኡ ክንኣቱ ኢና ዘለና እምበር ዘፍርሕ ማለት ሕድሕድ ሴክተር ዘርዚርና ነንውድኦ መቕረብ ኩልካ ነይረ ስለዚ ብሕድሕድ ሴክተር ዘሎ ስራሕቲ ዘቐልል ለያቡ እውን ከጠፍእ ዝኽእል ክንደይ ኢልካ ዝርዝረልካ ማለት እዩ ንኣብነት ሙስና ቁፅሪ ሓደ ክከላኸል ዝኽእል artificial intelligence ኮድ ትገብሮ የእዊ ዳታኦም ሒዙ የጋልጽ ኣብ ሕርሻኹም ኣብ ትምህርትኹም ኣብ ጥዕናኹም ካብቶም ዓለም ዘሎ ብጣዕሚ ጎበዝ ሰርጅን በላይ መጥባሕቲ ከካይዱ ዝኽእሉ ያው ብተደጋጋሚ ሚድያ ገልጸየ ኣለዉ እዮም ፊዚካሊ ኣዋና ዋላ ብዙሕ ይጀመርም እና ካንሰር ዲቴክት ዝገብር ካንሰር ሲ ናይ ካንሰር ሕማምስ ብየናይ ዓይነት ቫይረስ ከም ዝመጸ ዲቴክት ገይሩ ኮፍ ዘብል ንኽልተ ወርሒ ሰለስተ ወርሒ ሓደ መድሓኒት ንመምራት ዓመታት ዝውድእ ነበረ በቲ ናይ AI ዲቴክሽን ብወርሓት መድሓኒታት ክምረቱ ይገብር ኣሎ እዩ እና just you know me ምንም ክንደይልካ ግለጽ ማለት እዩ ስለዚ ክንፈርሕ ክንደናገጽ በጭራሽ ይብልና ምክንያቱ ንዓወቲና ተፈጢርና ስለዚ ስራሕትና ከቀለልና ስለዚ ኽእል ማለት እዩ ጽቡቕ ናፍቲ ቀጻሊ ሕትና ከም ሃገር እናተኣታተው ዘለና ቴክኖሎጂ ሰብ ሰራሕ ኣስተውለቱ ኢሉሞ artificial intelligence መባእታዊ ብርኪ ኢልና መግለጽ ኽእልደ ሓደ ሴክተር ካብ እንትን ካብቲ መባእታዊ እውን እቲ ናይ ፕሪሚቲቭ ኢለ ዝገለጹልካ ዓይነት እዩ ዘሎ በቀዳማይም ዝኾነ ሚድያ ተዛሪበን ይረሳኽ ደግማ አይ ቲንክ ኣብ ሓደ ሆስፒታል ከይደስ ክላሰራት ገለ ተደርዲሩ እዩ ስዊሉ ክልተ ገዛ ዝኸውን ማለት ናይ ክንደይ ዓመታት እሱ ግን ኣብ ሓደ ኮምፒውተር ኮድ ተገይሩ ተዝበል ኣናሊሱ ብሰከንድታት ከውጽዎ ይኽእሉ ነይሮም ማለት ኮምፓይል ክግበር ነይሩ ኮምፓይል ገይሩስ በቃ ግራፍ እንዳገበረ ምንም ሰርሐሎም ዝኽእል ናት ጽሪኻ ካልእ ትገብሮ ትኽእል ኢኻ ንኻልእ ኣገልግሎት ክውዕል እንደውም ስለዚ ብዙ ምክንያት ገገሊዩስ በጣም ትራዲሽናል ኮምፒውተር ዘይነክ ማሕበረሰብ ይዘልና በጣም ዝፈርሕ ከም ዝበልካዮ ማለት እዩ ኣብ ሓደ እዩ ነገራት ግን በተለይ ካባና ዕድመን ታሕቲ ዘለው መናእሰይ ንሪኦ ዘለና እንቅስቃሴ ግን ያው ካባኻ መሓዝትካ ዝኾኑ በጣም ዝገርም ንቐቓሕ ከዓ ኣሎ ኮድ ዝገብሩሎ ብሳ ኣዲስ ኣበባ በጣም ኢኻ ብዙሕ ገገሊዩ ትገረም ናተይ ናይ ባዕለይ ተምሃሮ ንባዕሉ ክሓተም ከለኹ ብዛዕባ እዚ እኮ ገለ ተልካዮም ዘይፈልጥዎ ነበርስ ንጽባሒቱ ካባኻን ላዕሊ ኮይኖም ዴሊቨር ይገብሩ ኣለዉ ብዓብዪ ከዓ ኣነ ኖርማሊ እቲ
ጠቅላይ ሚኒስትር አብይ አሕመድ ዘለው ማለት መራራሓ ዘለዎም ናይ ቴክኖሎጂ ፍልጦ ብዙሕ ክጸሉ ይኽእል እየ ዝሓስብ ብቐዳማይ ፕሬዘንቴሽን ብቴሌቪዥን ሰምዕ ነይረ ዝዛረቦም ዝነበረ ብጣዕሚ ወዝ ማግኒፊሰንት ስለዚ بمنجست درجة بوش زجبر النحر متيو نفتي نايم جمرة درجة خنبت إحنا خلينا بحث الجزيز زبل تصفى لني تصفات راح جني يكون كن جد دينا كافت زلوا ناي تكنولوجيا وحج كان من اللي أين خالص لذي كن جد تسلز خلنا actually ياو ناو متاونا يترفنا رجز أن يخوني ذنك ركاج نفتي ناي خلاين سالسين درجة جن كم زي أتنا obvious يفلتي ماله كم هاجر عالم حزب بس حل زلوا ناي سبسرة حستقبله تويدو ما artificial intelligence زخونة تكنولوجي ويخعات زمن بس هو زلوا نمسح كم هاجر خمينا مزخنا طعما خلستي مهنياتون إحنا جنائنا بقرب أولنا بزعبا artificial intelligence جنبنا زلنا أنا كم هاجر كم تعندو زل قاون محبر سوون بزح جنزاوي واللي ولا اللي تفعله تمارا ون بزح مالت بتو بزح طريقة زي أكل جنزاوي ولنا إذا كل سأجم نفتبر كسون المسقام ويدوم نفتبر كسون صح كم هاجر كم إنها سخنة طعم نخلي. أوكي. تصبغ حتى جن حدا نجار كعات أسفلن أنا بتفترة optimistic سلازخونكو أتهم السوم زمت و حصل كنقوا عزين خالد درجة بناس أيام يبون نازل لوجو نحن أنت هيك نسرح لنا أو عالم نسرح زلونا بزعبة artificial intelligence كله كم مسرح عقتنا نجاري ولا تايجن كنجبر لنا بزعبة security كنوساسخ بزعبة دي applicationات كعا specialize إننا جبرنا نعرف السيكتور كنا تنبر already تي technology كوم مسيو عس أقدفون هاجرمو نقول لسب درجة نسايكو تخسر حتى لي نعملت خاص دايما على خميديا قاوم تهدي اللي خاص بقى so simple مالتي كعبزي تعمتي ناي موياكم زعابه درجة نمسح زعقت كاس نجاري يبل ماكسيموم شمونته $7 من ابلكيشنات له وتتقيم كاس تزدل لي نجار اتشي بتقبر تخليها سلازي انت هيك بلك قايده لي ازي ناي منغس بوليسي توسيخو زين سمع زلنا ميديا توسيخو اندحر حد سب بنغراتي لاي ديجري دبلوما وقعت مدبنيا تمرتونه يلي حدثب شاومناي كفل بصيحو انجليزيا زلبب انجليزيا خصحف زخيل كرداء زخيل ولا محرنيا فردا ماته النامس كمبيوتر كن من خاز فوت سب ندحر كوينو اب عالم ولا بز هاجر زلو عبي بروفيسور بتاعم هيوج بروفيسور اللي انا حسبه معروه ني اي تتقيمو صرح خيلي تردي خان طويقه سلازي تنحنا ندليو تنحنا اسباير نقبرو نجر حتيت ناس كل نجر أتشوف نقبر نخليها من الوقت بعد فتنات يلون مالت ترديت على خذ نجر كان نوعله عبي فتناي تمحبر سبير دودو أيردو نوعلنا ون تاتينا نلزلنا مستفلا علينا محبر سبنتن ناي ديديكيشن ناي أب تكبر موعل ناي على بيرسونال تجمعون لين تزمت زلوا بتلاقي بز حلف سلسة عمت زمت زلوا ناي تكنولوجي وحججن الصمت تقاملوا جيرنا تتقيمنا ياو بزح سرح هنسرح نخلنا نهاجر أب حد سيكتر مالك جلس الكخاب زخلنا العلي تقاميو ترانسفورم ناي مقبر عدلنا ون طعم سفيحي مالتي صبق مزيات تحزون بكور قدم مستر دكتور أبي حمد ون بزحلفة بزعوا ديجيتال ترانسفورميشن زبل ون حسابات يهونيروم روحوا كم هاجرون كم يجرنا خنا عبهن سيستماتنا ناب ديجيتال زخنا كم يجرنا نأتو كم نخل زلوا روحون دنبي يذكرهم يجلسون يرومنا مزيات تحزون كم هاجر إسرع سلاسة ديجيتال ترانسفورميشن بسبب السحازة تلملونا نزيد ديجيتال ترانسفورميشن معواي سبسر حستقبله تويدمو AI نوع على كده اللي هو إذا بالنا كم يجرنا أنا استي مزي كنا تعاون من خالستي. أوكي. أنا بنقرأت لي أنت إدياري استوصنا أدب بالتلفزيون ونرى هو نيرة معناته أنا وأبسسدي أفتاشم سلدناتهم نايجي تغلي من سرابي أحمد
يسمع نيرة انتي جن أنا بيون دم حساب جميرة مسيلكا تزغربوا برزنتيشن راح يكون أنا إمبرس غير ندن مراحس تزمت زلو ناي تكنولوجي وحج مرداء مخالو يو أنا لعلي ما نم كخبره بنا بتعم دستبلن مالتي ስለዚህ ፕሬዘንቴሽን ኮት ገብር ትخلي خاب زعبا ዘንበብካዮ زعبا ሓደ ነገር ማለት ግን ትዝመጽ ዘሎ ዘይቀሪ ዘይተርፈና አቀዲመ ኢለካ ዘይተርፈና ናይ ቴክኖሎጂ ውሕጅ ኣሎ ካብኡ ክንወጽ ዘይንኽእል ናይ ባንክ ሲስተም ናይ ሕርሻ ሲስተም ኩሉ ነገራት ምስ ቴክኖሎጂ ተተሓዘ ስለሆነ ኩሉም ቴክኖሎጂታት ዋላ ፊዚካል መኻይን ከይተረፈ ምስ ኤአይ ተተሓዘ ስለ ዘሎ አቀዲሞም እሱ ኣብ ሃገራዊ ፕላን በመቅማጦም ብጣዕሚ ኣነ ማለት ኢምፕረስ ኮይነ أبزنا كم زعين تكنولوجيا زلوا بقعتون أنا personally ناتهم قطر حد هالنقو سلزم خانكو بدعمي زجر منه مالتي سلزم ما راح تقوم خل ما تغلب سرت راح زي كونت حد سيكتور زمار حسابات مسؤول تناخ أنا جر مس تكنولوجيا تناخ أنا جرات ندحر جيرو ندحر تجبيرو حمش تعامل معلو أنت نيز خون ونت بالتعمي نوحي زخون ترانسفورم جبار مالتي أقدمك أشوف جبار زي خل من مقنعة هيلن مالتي ስለዚህ ሕድ ዝገልጽዎም ዝነበሩ ነገራት ኣነሱ ይደግምን ታዝ ሓተት ካን ሕተውን ምክንያቱ ሲ አው ቁልጭ ገይሮም አብንም ያውምና በፋይናንስ አብ ሴኩሪቲ አኩል አብ ሚሊተሪ ዘለው ነገራት ቲ ኤአይ እንድሕር ኮንሰፕት ሊና ሲ ድሮናት መድኃኒት ነጽጋ ድሮናት አብዚ ዘይ ኦፍ ኮርስ ይምረት ላይ መስሊ ጀሚር ለዋ ስለዚህ ትራንስፎርም زي نخونلو مخنيات يلن زي ግን አዌርነስ يدلي ትሬኒንግ يدلي ማህበረሰብ በተደጋጋሚ ሚዲያስተፈላሊ ሰባት ካባና በጣም ዘሐሹ ከገልጹ ዝኸሉ ሰባት አዌርነስ ክፈጥሩ ትሬኒንግ ክውት ፕራክቲካሉን ክሰርሑ ምግባሪው ስለዚ ቀሊል ዝኸውን ማለት እዩ ከም ሃገር ኣብ 2030 ክንወጽሕ ዘለና زلالو كانوا زلنا كم هاجر تارجز زغورنا ነገር አለ እዚ ከናعوት ይልናልና ታርጌት زغورنا በተለይ በመዳይት عنا عود ትምርቲ عود ሕርሻ عود አይሲቲ ወይ ደሞ ቴክኖሎጂ ከምውን ብናይ ናይ ጸጽታ ኃይልታት ተመጽኸውን ኣብ ናይ መከላከያ ዘሎ ኣብ ናይ ፌደራል ፖሊስ ዘሎ ኣብ ናይ በሐፈሻ ኣብ ህዝባዊ ወይ ደሞ ህዝብ አገልግሎት ዝሁ ተካላት ሁሉ بديجيتالايز تحجزه بتكنولوجيا تحجزه خنقول رأينا زبل بكور قدامي منستر دكتور أبي حامد دون تقولي لنا كم هاجر كوزي تكنولوجيا زي خنا ملتين خلي معناته مسؤول معرن حزي وين عند حزي سوقيمنا ورمس خنا عبين خلي زي تحسب مع بالا إثيوبيا واحد مو بلسقنا إثيوبيا ونحنا رجع زين خلي سلازي ما نم قلم زقصره ወይ ደሞስተማሃረ ወለደውን አውዚ ተራዋሪ ይخسرح ኣለዎ ስለዚ ማሕበረሰብና ውን ከምታ አንተ ዘልካ ሪዲቱ ትሕትዩ ስለዚ ናይ ሃገር መራሒ ዝኣክል ኣብ መድረኽ ወጽዩ ብዛዕባ ስግግር ቴክኖሎጂ ወይ ከዓ ብዛዕባ ዲጂታል ትራንስፎርሜሽን ኢትዮጵያ ኣብ መድረኽ ወጽዩ ተዘለዎ ረባሓት ተዘለዎ ሳይድ ኢፌክት እና ጠንካራ ጎንን ይብራርሉና ገና ኣብ ከይዲ መምሃርም ዘሎ ትውልድ ኣሎ استمهروا تولد لنا أوزي نقيحو نخكتاتل نقيحو نخسرح نقيحو ريسيرش نخجبر كم حدا ممهر تعخت مكرستي اوكي انا ناي مجمر انتني كان قديم زبلكا شامناي كفلين زحاته ناي تمرت درجه زباله اثيوبيا شامناي شاو عيدي بصح سب بتعم خدي زخو انترنت سغاب 4G ምናምን ኣብ ክልላት ኣሎ ስለዚህ ክልላት ከዓ ክልወጥ ዝደሊ ብጣዕሚ ብዙሕ ወጣት ኣሎ ብፍላይ ከዓ እቲ ስራሕ ሲኢኑ ዝፍተን ዘሎ መዓት መንእሰይ ኣሎ ኣብ ሕድሕድ ማለት እዩ ስለዚህ እዚ ንሽተይ መጽሐፍ ምንባብ ዝኽእል ምስ ኮምፒውተር ሓድ ጸርቲ ስልጠናታት ብምሃብ ኮደር ምግባር ዘለው አይዲያውን ቲ ኤንድ እንዳሃበ ኢንኩቤሽን ሰንተራት እንደተዘጋጀ በጣም ሰፊሕ ዝኾነ ማለት ካብ ጫፍ ናብ ጫፍ ዘሃገር ከሻገር ዝኽእል ቴክኖሎጂ ክስራሕ ይካኣል እዩ ኣብ ምንታይ ተልካኒ ትምርቲ 100% ይብለካ ኣለኹ ማ ብዙሓት ቪድዮታት ኣለዉ ኣነ ሕጂ ልክዕ ከምዚ ኣነ ዘውርዮ ዘለኹ ገለ ዝሰራሕዎም ዘምህሩ ሰባት እንደውም ክፈልይዎ ዘይኽእሉ ማለት ኣብ ሕክምና ተመፂኻ ክንደይልና ክንዘርዝሮ ካብ መድሓኒት ስጋብ እንትን
بقليلو ግን ናብ መድሓኒት ናብ ሰርጀሪ ከይከድና ተቀሊል ነገር ዝክላሰራት ምናምን ዝበልኩኻ እሱ ካብ እንደጋግም አናሊሲስ ገይሩ ናይ ሜዲካል ሂስትሪ بقليلو بسكندታት يزبلك زلو أناليز جيرو كسرح لنا زخيل له أب ميليتاري ساينس زلو أب حرشة زلو صحيح يفليو أتاكس جبر أبزن ناي ترانسبورت أبزن فاينانس زلو حجي معات مش أرواري زلو بتلاقي زي جنزب نكز خوانا خباب كلاسر درديرون من تايد دردير وين مسلك عند كمبيوتر كوب زي كاي ولا لوي كونكت خوني اللي كنت باللع مقباز لدليو ስለዚህ ሓደ ጽቡቕ ንፉዕ መራሒ ኣብ ሓደ ሴክተር እንድሕረልዩ ታዛ ሓዛ ሴክተር ከብላ ይኽእል ክቀይራ ይኽእል ሓደ ንፉዕ ናይ ትምህርቲ በዓል ሞያ እንድሕር ዝርድኦ AI ዝርድኦ እንድሕር ርእሰ መምህር ወይ ከዓ ዲፓርትመንት እንድሕር ኮይኑ ደሆል መምህራን ቀይር ይኽእል ሃው ተምሃሮ ይቀየሩ ማለት እዩ ስለዚህ ኣነ ኣብ ዝሓተትካ ናይ ሴክተር መስሪያ ቤታት ኣብ ኩሉስ ኣብ ሓፂር ግዜ نوم بنشتي كفية نعملت حنتي دقاقي مخزارة وازدل ناي تقرأينا نتنل قدم محبر المعاد تقرأي تستوستخين كابداس تدي كابداسنا بكلاس بال ما فكر نيرو افتش عصو ساعات بزح صريحي تخكلي ابزح جيجن كلاس كاب سرحس نشتي بادات غيرو بعصرت ممران تسرح فيديوهات غيرو دهول تقرأي كبات صحيح خالي سقابت زلو زعانو خبابي تسقاب زبل مالتي ترديهاني بقى حجي مصحفت انت غيركاس بعلنا فيديو نام جنريت እንዳገበረ ተምሃሩ ብዝገርም تقدم نحنا ተምሃርናዮ ናይ መምሃር مستمر كيدي ካው ببዙሕ ዝሓሸ ማለት غيركاس ይካአሊ ማለት ስለዚህ እዚ ይخبلካ ዝኽእል بحصير ግዜ ስጋ خلت ማንታይ ይባል 2030 ንስ ብጣዕሚ نوح يزخون أب إسرا سلاسة استحقنا مبادئ ديجيتال ترانسفورميشن لنا زي مبادئ ديجيتال بهزبي قبلنا نخلو أتقاقم أون هزبي بدم فليت أوه فانكشنال نخون ويدمو تجبراوي نكون مزدي خمين أستي محاور سمنا كنا تأسسرنا خالستي اوكي انا حجيت كمز حجي انا انسان نوقع زلخنا وقع طرح خوني بلن مالتي انا حجي بزي مساخه بولد خوينا زعلل زلخو اتا حتى النجر بدق وصيخ كتغبرا كخللني انا بزا وقعي زخو بزعبا ممهرس بي اي 14 ساعات يمهريو اليكا صار اي نتيل كان اوف كورس كال ميديا تاتون سلازرا سخر لني اتي بحد سيكتور مسرا بيت زغطر بعلمياون ابو ترين تجبرده محبرسبو ادريس يجبر مالتي مرب حدا لعلاوي بعل سلطان طرح سلتزارب بزح لو تخ تشالنج بتاعمي تقداروتاتون بتاعم بزحاتهم عملت تبلو زلها ادغاغيمكا بتاعمي فيل يجبري منم اتريست AI تايم خان زيردك حلافكو زخون سيكتور بيروخت هو نعكو عنتون غنزاو زروكاس تيلي تونو على غنزاو سلازي ولي مهنياتو AI بهالو بالتكنولوجي وندحريتنا قارينا كمناي جيماشنتين دحرينا تعرفنا سلازي تيلي تونو علون اب AI غنزاو ندحر زيولو صوحن قوت هاجر خطوصح زدليت درجه خطوصح تخلي سلازي نزي ون تيلي تكون محبرسب كمحبرسب ونردين لو نعي عن اكزاكتلي تقلل الفورمولا نقرا ጠቅላይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ ኣብ አዳራሽ ሰብሲቦም ኦፍ ኮርስ ንኹሉ ኢትዮጵያዊ ግን ሚኒስተራት ነይሮም ሕድ ሚኒስተራት ነይሮም ተሰብሲቦም መስሊ ሪኤል ሓለፍቲ ነይሮም ንዕኦም አዌርነስ ይቦም ኣሎ ወርዲሉ ኣብ ኢቢሲ ስራ አስኪያጅ ከዓ እሱ ተቀቢሉ ምንም ስለዘይ ይኸፍለሉ ተኸፋል ተሊውን ብጣዕሚ ንእሽተይ ስለዞ ኣብ ትሕቱ ዘለው ሰባት ይፍልጥ እስኻና ፊልድ ክትኸይድ ከለኻውን እሱ ስልጠና ክወሃበካ ግድኒ نتي زبصحخالو يكا ادرس تجبرو محبرسب كتسلطن كوميلي زي بيراميد عينت زبال فلسفنا زلو حدا بتوب زلو مرارحه خم دكتور ابي احمد ندحر اويرنس صبق كينو حد سو شيمو زلقهم سبات ون بخوم عينت رديت كلهم قدني زي كوينو هيراركو حليو እንደገና ها كم زقد محجز نبره قوبي غيركا سلطناتا زفورماله كايدا ايكون اغزوم كينو
بزي أبزي أسي أنببوا فيديو سريحيهم تحلافي ساتهم كعا أبديت ناجور زهون هاجر تقلال هاجر كبات يخلي يوم مالتي أبزي من الوقت كوسخل كزدلي تاي أتي ناي تكنولوجي أروغانس خترف له وخنا هذا بتعبي قلل بزول ملكس سرح مقلالي مصحف كتصحف تدلي قدم حجي لايبرري እንዳዘርካ ጽحفو ዓመታት ዝወስደልካ ዝነበረ بحد معلت مصحف كتصحف تخيل إخا تردي خاني ديبسيك زبهالله جمناي زبهالله سم قللت نجاراتي عبد حد سبيشالايز زجبر AI ونلو بوجيركا وقلي السرح سلذي تكنولوجي خانت تقلل كلنا سرح مقلالي نافت سرح زقلل الكخاعة بنصف لبي كيركا بسلطان الناس كسرح استفلا الابلكيشن مفراي ابزي اقل تايجن يدلي باك زي سيكوريتي يدلي زعو يصير كايلي حسبي سمعتنا ون يردومي حد ناي AI ابلكيشن ناي بعلو مكلاخلي مندق يلي زي باك اب نام نمنتاي ليبا زحلو تطو نبلندينا لك عند خمس سايبر سيكوريتي سلطن سبات ون يلي اب عالم زعبه مهيا زلهم سلازقون صبو اموداتا حنت عدل كبكا ابزي اب سبسرح استولو تيدمو ارتفيشال انتليجنس اديمنا زغورنا صانحيت كولز دلي كترفي ولي تلو ملختاليكا عدل كبكامو بزي بروجرام هنعص اوكي እና ኣብ ዘመን ክብለ ዝደሊ ኣብ ዘመን ዘለው ሰባት ወለዶ ተፈጥሮኦም ዕድለኛታት እዮም ዘብሎም መብዛሕትኡ ቲ ቴክኖሎጂ ዘምጽኡ ዕድላት ተጠቂሞም ናብ ኣወንታዊ ዝኾነ ነገራት ክቕይርዎ እንድሕር ደልዮም ኣብ ሓፂር ግዜ ኣችብ ገብሩ ይኽእሉ እዮም ሰማዕትና ምስተኻለ መጠን ኣብ ሕድሕድ ዘለኩም ሴክተር ኣለሊኹም ሓደ ተራ ናይ IT በዓል ሙያና ድሌት ዘለዎ ሰብ እስኪ ብዛዕባ እዚ አልሸለይልኩም ዘለኩም ካምፓኒ ዘለኩም ትምርት ቤት ኣብ ዘላዓለ ደረጃ ከተብጽሑ ትኽእሉ ኢኹም ዝብል መልእኽቲ ኣለኒ ማሕበረሰብና ከዓ ሓደ ዘፍርሕ ነገር ይኮነን ብጣዕሚ ጠቃሚ ዝኾነ ሕድሕድ ሴክተር ኣብ ሕድሕድ ሴክተርኩም ትረኽብዎ እዩ ተጠቃምሉ ካልኣይ ነገር ከዓ ከነምልጥ ይንኽእልን ዓለምሲ ስማርት ሞባይል እንድሕር ሒዝናስ ሕድሕድ ነገራቱ ልክዕ ኸምኡ እዩ ኣገልግሎት ዝህብሞ ከምዚ ክገብሩ ሰማዕቲ كنقرم زدلي ياو يقديل قاشنا ممهر كوروم اب AI يديبكا نزهبكانا سفح زبل مبرهي بتاعم كم مسكني دلي كبرتي هاولي انا وني قني لي كم ذا عينت نغرات سي يلمدكم ማለት ዝተፈላለ ናይ ጭቅጭቅ ፖለቲካ ወፂኹ ከምዛ ዓይነት ቴክኖሎጂ ህዝብና ክትግብር ካባይ ዝሓሽ ሰባት ከዓ ኢንቫይት እንዳገበርኩም ገገሊኦም ሳይው እንዳካታዓኹም ዝሓሸ ነገር ከነምጽ ይግባእ ይብል ክብረት ያበለይ ተመልከትና ኣብ ሰብ ሰራሕ አስተውሎት ወይ ደሞ አርቲፊሻል ኢንተለጀንሲ ምስ መምህርን ከምኡውን በዓል ሞያ ቴክኖሎጂ ክብሮም ዝነበረና ጻንሒትን እዚ መስል ኣብ ዝቕጽል ሰሙን ከዓ ከም ተዓንተው መእተው ዝወልኮ ኣብ ሃገራዊ ኣህግራዊ ከምኡውን ዓለም ለኻዊ ዛዕባታት ዳድና كنراخبنا كشاف سعود سنة قنيات سنة نعخم